آندھی اتنی کہ جھلی ہے وے، اے بڑا جیڑا گھراٹا ہے، ڈھئی پیا۔ ٹھیک ہے، ٹھیک۔ جی ناظرین، تے ہن جائی رہے ہیں پار سامنے، بجلی صبح نی تقریباً بند ہے۔ دسنے نے بھئی پار سامنے کھمبا بڑا جیڑا مین بجلی لین ہے، او ڈیمیج ہوئی گئی ہے۔ ہوا اور آندھی نال اس کھمبے نی جیڑا نا کھمبا ڈھئی پیا ہے۔ مزید اتھے جائی تے معلومات دیساں وی کیا کچھ ہویا اور کیا کچھ سرکٹ ہوسی، بجلی چلانے نا کتنے دن بند رہسی۔ ساڑے نال رہے تے بقایا ویڈیو مکمل بناساں تے تساں کی معلومات دیساں۔ ملنے آں ویڈیو نے اندر ہی۔ اے بسم اللہ۔ لا الہ الا اللہ۔ اساں کری کندا جی ہن ڈیما چوں رار آئی گئے آں تے مزید تساں کی اگے جلنے آں، تساں کی معلومات دینے آں وی بجلی کی دسنے آں کتنا نقصان ہے یار، بجلی کتنی دیر بند رہسی۔ جی؟ بجلی چکسواریاں دیسو۔ تے یہ کتنا ٹائم لگی جاسی ٹھیک ہونے؟ ادھروں نہیں جانی، کلر سیدھا تو نہیں ہے۔ نہیں، نہیں، ادھروں جانی ہے، اساں چکسواری تو آئے ہیں نا۔ اساں ادھروں جانی ہے نا، ادھروں لین خراب ہے، کلر سیدھا تو چلاساں۔ ادھر لگی ہے، ٹیم ادھر گئی ہے۔ ادھر کوئی بندہ نہیں ہونا۔ ٹھیک ہے۔ بھائی ہوراں ساڑے نال سن تے انہاں معلومات دتی ہے بھئی اساں کی کوٹلی راجدھانی طرفوں بجلی دتی جاسی، اسی کافی ٹائم لگسی مرمت ہونے واسطے۔ جی، تکی سکنے تساں وی اک تار اس نی وی اے لٹکی رہی ہے، بقایا انہاں دو کھمبیاں نیاں تاراں ٹوٹی گئیاں۔ اس نے تو علاوہ او مزید جیڑا کھمبا ڈیمیج ہویا او پیا۔ اے پہنچی ہیں بالکل تساں کی پاروں جیڑا دریا اس نے پروں بہی تے تساں کی دسیا سی اساں جلے آں رار۔ اس بجلی ہے جیڑی صبح نی بند آئی، اس نا کیا ریزن ہے؟ کہ صبح آندھی اتنی کہ جھلی ہے وے، اے بڑا جیڑا کھمبا او گیا ٹہی، صبح آندھی نی وجہ تھوں اس نے چ 1 لکھ تے کوئی 32,000 کے وی بجلی ہے جیڑی اے راؤنڈ اباؤٹ جیڑی ہے نا اس نے چ گزرنی سی۔ منگلا ڈیم جیڑا ساڑا گرڈ ہے، اتھوں بجلی جانی ہے۔ سارے جیڑا نا حلقہ 2، 3، 4، اے سارے اس حلقے کی جیڑا چلانی ہے، بھمبر، کوٹلی، بھمبر، چکسواری، ڈڈیال، اے ڈڈیال جیاں جیڑا اے بجلی جانی سی، اے سارا منقطع ہویا وا۔ بجلی نا نظام درہم برہم ہویا وا۔ اے ہن کوئی پتہ نہیں کتنا ٹائم اسی لگسی ٹھیک ہونے واسطے۔ اللہ کرے بجلی چلی جائے، موبائل وی سارے جیڑا نا پروں پروں کرن۔ تے مزید تساں کی معلومات دینے آں جی، اس ویڈیو نے اندر ہی وی۔ جی ناظرین، تے اے ہے اج نی تازی رپورٹ تساں کی دسی رہے ہیں۔ اس کھمبے نی صورت حال تساں تکی رہے ہو وی، بالکل ہی اے ڈیمیج ہوئی گیا۔ تے اے دسی رہیاں سن تساں کی تاراں وی جیڑیاں تھلے زمین پر پئیاں، پچھے جیڑا نا انہاں سرکٹ بند کیتے ہے ٹوٹلی۔ اس نے تو علاوہ اتھے محکمہ برقیات بندے وی لگے ہوئے نے، آلریڈی ریپیئرنگ واسطے وی۔ کوئی صورت حال جیڑا جلدی بہتر ہوئی جاسی انشاءاللہ۔ تے بقایا اس ڈیم نی تساں کی ویڈیو بنائی تے دسی ہے۔ جی ناظرین، تے اے سی ساڑی اج نی ویڈیو، نیوز جیڑے نے تساں کی نالو نال دسنے رہنے اساں۔ ساڑے آزاد کشمیر میرپور جتھے جیاں پہنچن ہوئے انشاءاللہ۔ اگر ویڈیو اچھی لگی تے اسی لائک، سبسکرائب تے شیئر لازمی کریا کرو۔ ملنے آں نیکسٹ ویڈیو نال۔ تمام تکنے سننے آلیں کی والا رب نے۔